سائين سمجهو ڳالهه کي ته توهان منهنجا ٻچا آهو. مان توهان کي ان ڪري ٿو ٻڌايان ته وڏو ماڻهو جيڪو تجربو حاصل ڪندو آهي اهو پنهنجن اولاد کي ٻڌائيندو آهي ته اڳتي جي لاء اهي سڌري وڃن. هاڻي اصل ۾ ڇا آهي ته ريڇ جي اوطاق تي مان ويس ۽ مون منهنجو ته ڪم هو نه مون کي ته وڃڻو هو نه. ابا مون اتي نوان ڀلا ڪپڙا پائي، چشما هڻي، من معشوق ٿي ۽ سڌو ويو سائين وڏيري جي اوطاق تي. بابا وڏيري مون کي ڏٺو پيرن تي ڪري پيو. هن سمجهيو ڪو وڏو ماڻهو هلي ٿو. بس جيئن ئي بابا وڏيري کي خبر پئي ته هي وڏو ماڻهو ناهي، هي موالي آ منهنجي ڳوٺ جو آ، ابا اچي ٿو مون کي موچڙن سان وٺي. ها کلو نه معتبر ٿا ٿيو. اڇا جو ته بيعزتي ٿي آ اها وري سمجهه ۾ نٿي اچيو. پوء وري ڪمدار کي چيائين هن کي پڪڙ. ڪمدار مون کي پڪڙيو، مون کي مڪون، لتون، ٺونشا، اهو. هي ڪنهن کي به ٿو ڏسي هيڏي منهنجي ڳالهه تي توجهه ڪونهي. تنهنجي ڳالهه ٻڌان به ٿو پر هوڏي به گوڙ لڳو پيو آهي نه اهو ڪنايان به ٿو. ڪهڙو گوڙ هوندو ٻاهر؟ اسان پاڻ به ٿا ڳالهايون گوڙ آ يار ڇڏ. ڪنا ڪنا ٻاهر جو ڪو هيڏانهن رڙي ڪندو ٿو وڃي ڪو هيڏانهن ڪندو ٿو وڃي. اڙي ڳالهه ته ٻڌ نه ته اسان جي ڪمدار ۽ وڏيري بي عزتي ڪئي آ ۽ تون وري پنهنجون خبرون به ٿو ڪرين. الائي دنيا ۾ ڇا به اڇليو ٿا وڃي. ٻڌئي؟ پوء سائين جيئن جو وڏيري کي خبر پئي ته هي موالي آ ته وا مون کي پڪڙي مار ڏنو. گهڙندي ڪونه. ڪر ڪارو منهن، وڃ ڀلا پڇ ته ڇا آهي، هل. ٿي آ، ٿي آ. گوڙ وڏو اٿئي. گوڙ وڏو آ ته ڏس نه. جڏهن هن جو توجهه ئي اسان ڏي ڪونهي ڪو. الائي ڇو؟ استاد جي ماڻهو عزت ڪندو آ. بابا، او سنگرا، ٻڌ، تنهنجي گوڙ ڇا جو آ؟ آ خوني ماڻهو ٿو اچي، خوني. خوني. اسان هٿن سان موالي ڪيو هنن کي، هنن کي. مون واري ڳالهه صحيح نڪتي نه؟ ها سچ جي ڳالهه صحيح آ. اڙي تنهنجي به ڪهڙي ڳالهه صحيح آ، خبر ته پئي نه. چون ٿا خوني ماڻهو اچي ويا، خوني ماڻهو. خوني اچي ويو آ ته ڇا ڪندو خوني؟ مان ڪو ڊڄانس ٿو؟ انهي کان وڌيڪ مان خوني آن. خبر اٿئي، مان وڏو خوني آهيان. ٻيو خوني منهنجي سامهون ڪجهه به ناهي. انهي ڏينهن پنجين رپئي جو مائو ورتم. هيئن رکي کاوان پيو، مار پئي مکين کي، 50 60 ڦري ويس. مون کي به اچي وئي ڪاوڙ، ڦر کڻي سپ ٿو چنبو ڪرائيس، 50 مکيون مري ويون. وڌيڪ خوني مان آهيان هو. هوڏي ته ماڻهن جون رڙيون هيون. ماڻهن جون رڙيون هن. ڊڄو ٿا نه تهان. ۽ چڱو، مون سان گڏ هلو، ڏسان مون کي خوني ڇا ٿو ڪري. هل هل خوني. هل. اهڙي هيڏيون ڀريون به ٿا ڊڄو. هلو هلو هلو. يا خوني ماڻهو اچي، خوني ماڻهو. اڙي هتي ڇا ٿا جو خوني ماڻهو ٿو اچي. اڙي هي ڪهڙو طريقو آهي ڪو اخلاق ئي ڪونهي ڪو ائين موالن کي لتاڙيو هليا ويا. چيومانء نه اڙي تون نٿو مڙين تون پاڻ سان گڏ اسان کي به مارائيندين. ڪجهه ڪونه ٿيندو خوني ڇا ڪندو. سائين صحيح پيو ڳالهه ڪري اڙي خوني ماڻهو آ. ڇا ڪندو خوني توهان ته بزدل آهو ڊڄڻا آهو. اڙي خون ڪري ڇڏيندو استاد خون ڪري ڇڏيندو. مونکي ڀلي خون ڪري توهان موت ڀرو ته ڀلي وڃو. بس اسان وڃون ٿا. هلو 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 اسان وڃون ٿا. هي پنهنجي پويون پيو آ اسان جي. پنهنجي پويون شرم ئي ڪونهي ڪو ائين 50 مڙس موالن جي مٿان چڙهي ويا آهن اخلاق آهي. خون يا خون ڇا ڪندو خوني ڪمر. ٻيو ڪير ٿو اچي گهوڙي تي يا گڏهه تي آ الائي ڇا ٿيو لاچي اچي ڇا آهي ڪو ڊڄانس ٿو ڇا. اڙي هيڏي مون کي خدا نه ڀلائي ته مان وارو ماسات بچايو ته ناهي. آهيان بچائي ماسات بس وڏو خودي مازو ٿي ويو آ جيل پنهنجو گز آ پاتل جي پرواهه ناهي. ماسات ڇا واقعي به ڳوٺان خون ڪري آيون ڇا؟ نه ماسات خون ته ڪونه ڪيم باقي ٿي مان وڏو خودي باز ويو آن. ها ها مون کي خبر آ تون ڪيڏو دلير هين. ننڍي هوندي ڪتي چڪ هڻندي هئي ته رڙيون ڪندي هئين. مڇر پيو چڪ هڻي چئبو اباڙي ٻاٻاڙي مري سر بلا کائي. هاڻي وري معتبر خوني ٿي ويو آ. اهو وقت کائي ويم اسان ته هاڻ مان وڏو خودي باز ٿي ويو آهيان جيڪو مون کي هٿ لائيندو مان ڪتر ڪتر ڪندومانس. ڌوڙ پئي ٿئي منهن ۾. جيل تنهنجو گهر آ ته پوء هيڏي ٿڪون کائڻ ڇو آيو آهين؟ هل وڃي مر جيل ۾. ماسات اصل ۾ ڳالهه اها آهي ته مون کي تنهنجي وڏي سڪ لڳي. مون چيو ماسات جو اهو چٻو ٻوٿ ڏسي اچان. حالت ڏس. منهنجو منهن چٻو آ باقي هن جو منهن سريلو آ. پنهنجو ٻوٿ ڏٺو اٿئي؟ ننڍي هوندي ماسي دال هار ڪڪڙ چڳائيندي الائي ڇا ڇڪيلي صفا شل ول ٿي وئي اٿئي. چرچا نه ڪر ماسات، مان ها وڏو خودي مارون هاسي ڳالهه هل، مون کي ڏاڍي بک لڳي آ ۽ هن معزز يار کي به ڏاڍي بک لڳي هوندي. توکي ته ماني کارايان ٿو منهنجو ماسات هين ماسات مٺي ذات ڪڪڙ ڪوهه ته کائون رات باقي گڏهه سان مان ٻڌل ناهيان. نه ماسات، اڳ ۾ منهنجو گڏهه ڌئو ڪندو، مان پوء ڌئو ڪندس. جي منهنجي گڏهه ڌئو نه ڪيو، مان ڪتر ڪتر ڪندومانء. ها سائين، بابي جي پوک پڪي پئي آ، هاڻي تو واري گڏهه کي به چاري ٿا اچون. ڪجهه به ڪر ماسات، جيئن مان تنهنجو مهمان آ، ايئن منهنجو گڏهه به تنهنجو مهمان آ. اڙي هل ڀلا مهمان ئي سهي. اڙي گڏهه ته ڇو ڪهڙو گهر پري آ، لهه اٺ، لهه. نه تون نه، مان وڏو خودي ماڻهو وري پنڌ هلان. مڙندي ڪونه، هل ڀلا هل، هليا. اڙي هل هل هل. آيو آيو ٿي ڇا جو تڪڙ ڪر توکي خبر ناهي مان وڏو خودي ماڻهو آ جيل پنهنجو گهر آ پادر جي پرواهه ناهي. ماسات ماسات ائين نه ڳالهاء بابا هروڀرو مسئلو نه ڪرائي وجهين. ڪهڙو مسئلو ڪرائي وجهندس. ڳوٺ وارا ڊگها ماڻهو اٿئي، ڪجهه ٿي پيو ته پوء؟ ڇا ڪندا هتو وارا، ڏسان ته ڪنهن ٿو مون سان ڳالهائي ته ڪيان نه ڪتر ڪتر. اڙي هيڏي ڇو اچي منهنجي پويان پيو آهين، کائيندي پاڻ به پادر مون کي به هڻائيندي پادر. ڀل اٿئي ماسات، منهنجي هوندي تنهنجو ڪير به نالو نه ٿو وٺي سگهي، ڪير به وٺي ته ڪتر ڪتر. اڙي هيڏي ويهه بيوقوف، ڀلا چپ ته ڪر نه، ابا چانهه کڻي آ پهرين چانهه پي پوء ان ڳالهه کي ڏسون ٿا. تڪڙ ڪر. اڙي هي چانهه آ هي ڪهڙي چانهه آ سٺي آ تون تو پاتي آ ڪاني کاڌو پچ چانهه ٿا ٺاهن. ٻيو ڪجهه نه پيو سجهئي ته گهٽ ۾ گهٽ وري کير پير آ چانهه ۾ ان جو ته خيال ڪرين ها. ڪٿي کير ته سڪو پاتي آ وري پير جو خيال ڪر. اڙي تون ايڏو مڙس ماڻهو ٿي وڃين ڇا جو اسان جي هوٽل جا ڪوپ ٿو ڀڃين. ادي ستيو ٿو ڪوپ ڀڳو ته مان چوندو توکي گد گد ڪري ڇڏيان. موالي سمجهاء سمجهاء پنهنجي مهمان کي ڄڻ ڇو ٿي ڦٽيس. ادا سائين مان ٻانهون ٿو ٻڌيان ٻيلي ۽ ڇڏيس سڀاڻي ڳوٺ وڃي ڳالهه ڪندو ته ماسات موالي جي ڳوٺ ۾ بيعزتي ڪرايس. اسان جا ڪوپ ڀڳا ته اها بيعزتي ناهي اسان جي. نه نه مان ڪوپن جا ۽ چانهه جا پئسا ڏيان ٿو. چانهه جا نه ڏجان ڪوپن جا ڏجان چانهه مون ناهي پيتي. اڙي پوء هن جي چانهه ڇو هاريئي؟ حاضي جو تتو پاتي کڻي آيو حاضي جو. ٻنهن جا ڏيڻا پوندئي ٻنهن جا. مان ٻنهي وارو ڏيان ٿو ڀلا. ٻنهي جا ڪيئن ڏيندين ناهن پئسا ڏيڻا بس. ماسات تون سمجهين ڇو نٿو ڳالهه کي هرو ڀرو جهيڙو ٿي پوندو. ڪونه ٿيندو جهيڙو مون سان ڳالهائيندو مان ڪتو ڪتو نه چانهه جا ڏينداسين نه ڪوپ جا ڏينداسين. موالي موالي هن جي ڦٽ ئي ٿي اجائي چئيس. ماسات هن کي جهل منهنجو بليڊ پريس آندو ٿي. ادا هن جو بليڊ پريشر مهرباني ڪري تون اسان جو ڀاء ماڻهو آهين ته سڀاڻي ائين نه ٿئي ته ماسي مون کي ميڻا ڏي ته منهنجي پٽ جي بيعزتي ڪرائي. معنيٰ ايڏو معتبر اسان کي ڏوڪڙ نه ڏيندو. مان چوان ٿو ڪن ڪن ته مان ڪتر ڪتر ڪندومانء. ادي هي هي سچي مان آهين يا ڀوڳن مان آهين؟ سچ مان آهين ته مان. ستو ٿو ڪندي ادا ڀوڳ گڏيا ٿئون ئي ڪونه. مان سان ڏوڪڙ ته ناهن ڏيندا بس. ڇو ڪونه ڏيندين پئسا؟ هان هان توکي ڏيڻا پوندا. وڌي ڀوڳن ۾ اڙين يا سچ ۾؟ سچ ۾ آهين مان. ڏاڍو ڀلو ٿو ڪرين مان ڀوڳ ڪنهن جو نه ٿيندس مان سان ته ڏوڪڙ ناهن ڏيندا. اڙي بابا ڏوڪڙ ڏئي جان ڇڏايو جهيڙو اسان جي ڳچي ۾ ڇو پئي؟ ڪيڏو جهيڙو ڪيڏو ٿانڪو آ ڪتر ڪتر ته ڪيانس. اڙي اجائي بادشاهي وارن سان تون ڦٽائين پيو. ادي مان چوان ٿو مان ڪتر ڪتر ڪندومانء. تون ڪتر ڪندين. ادي ادي مون کي اهو ٻڌاء تون سچي مان ٿو هلين يا ڀوڳن مان ٿو هلين؟ سچ ۾ آهين مان. ڀلو ٿو ڪندين مان ته ڏوڪڙ ناهن ڏيڻا. ابا هن کي مان ٻانهون ٿو ٻڌايان ميري مهرباني ڪري اسان جي جان ڇڏ في الحال مان هن کي وٺي وڃان وري پوء مان توکي پئسا ڏئي ايندس هروڀرو جهيڙو ڳچ ۾ نه وجهو. مواليء جا هن جي قدرت ٿي ڦٽائي هتان وٺي وڃيس جان. اڙي هيڏي شرم نٿو اچئي پنهنجي بيعزتي ڪرائي منهنجي بيعزتي ڪرائي ڪهڙي قسم جو ماسات اٿئي هل هل گهر. هل هل هل. ياد رکجان سيٺ ياد رکجان مان تو خودي ماڻهو آهيان. اڙي هل هل ڪتر ڪتر ڪندومانء.